سئیں السلام علیکم سئیں، تساں پروگرام ݙیہدے ٻیٹھے وے ساݙے فنکار۔ اڄ دے خوبصورت فنکار ہن سئیں استاد محترم عزت مآب جناب فیاض کوثر صاحب تے انہاں دے شاگرد جناب اعظم چندا صاحب۔ اڄ انہاں دی شاعری سݨسوں، بلکہ انہاں دی آواز سݨسوں۔ شاعری ساݙے خوبصورت عظیم دھرتی دے عظیم شاعر جناب شاکر شجاع آبادی صاحب دی شاعری، تے ٻئے پاسوں اسی سئیں عظیم دھرتی دا عظیم شاعر، اللہ انہاں کوں جنت اچ جا ݙیوے، سئیں طارق صاحب دی شاعری ایݙوں سݨسوں۔ ساݙے ݙوہیں عظیم دھرتی تے عظیم شاعر۔ جی سئیں، ساݙے دوستاں کوں محبتاں ونڈاؤ۔ جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، حیاتی، حیاتی۔ جݙاں ڳاں ڳاندے میݙا ہاں لاندے۔ واہ، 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 حیاتی۔ ایویں وقت ݙوپہراں ٹالھی تے آ کاں باندے میݙا ہاں لاندے۔ جیویں باندا پگھر پچھیندا ہا، اونویں ہݨ واندے میݙا ہاں لاندے۔ میݙا شاکر چلھ تے ݙسدا نی، جݙاں نی لاندے میݙا ہاں لاندے۔ رو رووݨ عین عبادت ہے۔ پر بے آواز رلی کر۔ کجھ عید نماز توں پہلے رو، کجھ بعد نماز رلی۔ واہ، واہ، واہ۔ اے آہیں داہیں ݙکھ ݙسکیاں، بھر سارے ساز رلی کر۔ ایہے طارق راز دیاں ڳالھیں ہن، رکھ دل وچ راز رلی۔ واہ، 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 بہت اچھے۔ اے ݙاکݨی ݙاک ہے۔ واہ، واہ۔ او دردیں دا۔ حیاتی، حیاتی۔ من رب دا نہ کوئی انگ بدلا۔ میں وی رنگ بدلینی آں رنگ پور دے، قربانی ݙے توں وی جھنگ بدل۔ میں بدلاں دور لٹیجݨ دے، توں وی لٹݨ دا کوئی ڈھنگ بدلا۔ ونگ ونگی پئی اے شاکر کوں، یا ونگ توں کڈھ یا ونگ بدل۔ ݙکھ ݙاڈھے نال سلہاڑ چھوڑی۔ حیاتی، حیاتی۔ لاچار گھلی دے مینوں۔ واہ، واہ، واہ۔ اڳے بار ہن ول سر بار تیݙے، جھل مار۔ کٹیندن اتے ڳݨدا ڳݨدا کوئی نئیں۔ واہ، واہ، حیاتی۔ میاں ہر کوئی چݨدے کلیاں کوں، ڈھٹھے پھل کوں چݨدا کوئی نئیں۔ ہݨ بس کر شاکر رووݨ دی، تیݙی دھاڑ کوں سݨدا کوئی۔ واہ، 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 بہت اچھے۔ او رووݨ تیݙا حق بݨدے، سک شوق دے نال رنی کر۔ چپ کر کے رووݨ کیا رووݨ، ہک ہک ݙو بھال رنی۔ ہنج ہار اندھار چا ویسی، کوئی ݙیوا ٻال رنی کر۔ پر طارق لوک شریک ہوندن، ذرا تھوݙ سنبھال۔ جی سئیں، اے ہن ساݙے فنکار۔ حقیقت تے شاکر محبوب نال ڳالھیں کیتین تے شاکر روندا ٻیٹھے۔ تے طارق سئیں آہدے رنی کر، لک تے رنی کر۔ تے کئی ویلے شاکر آہدے وڳڑیا دھاڳا ہاں۔ حقیقت اچ ساݙے، میں پہلے ہی آکھے، عظیم دھرتی تے عظیم شاعر ہن، اور حقیقت اچ انہاں جیویں لکھے تے ساݙے فنکاراں جیویں انہاں کوں ادا کیتے۔ میرے دوستو، تساں ݙیہدے ٻیٹھے وے، اگر تہاکوں پسند آوے تاں انہاں کیتے ہک کمنٹس لکھسو، شیئر کریسو تے محبتاں ونڈیسو تے ساݙے یوٹیوب چینل QRTV کوں سبسکرائب کریسو تے ساݙے مہاندرے گلوکار فیاض کوثر صاحب تے جناب اعظم چندر صاحب دا شکریہ ادا کریسو تے تلے کمنٹس لکھسو تے تہاݙا بھرا قدیر شجاع آبادی تہاݙے توں گھندے اجازت تے ول اللہ سوہݨے دی امان۔